History maker واتسریں گلا مکان دیما موشت من رواں تو ہم برو دنیا موشت گوانک جاں کہریں اگاں گواتے ترا گوانک جاں کہریں اگاں گواتے ترا چک مجاں اچ نیم اگا دریا موشت من رواں تو ہم برو دنیا موشت من دلے اوتاک پتو پچکتا من دلے اوتاک پتو پچکتا بیا منی مائیں پری ڈنا موشت من رواں تو ہم برو دنیا موشت انتظارہ تو منی گرم و جلا انتظارہ تو منی گرم و جلا چو مکان دستے دلا روچا موشت پرچیا گاما وتی دار جہان پرچیا گاما وتی دار جہان نشتگاما پترا تو بیا موشت واتسریں گلا مکان دیما موشت من رواں تو ہم برو دنیا موشت History maker Baluchi.